بسم الله، الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. آية. كتاب المنثورات والملح. قلت جلت. كتاب المنثورات. كتاب المنثورات، كتاب كان كتاب فجأتوني والملح اللي هو والملاح اللي هو مرته. والملاح. مما أويتدن. المراد بهذا الكتاب الأحاديث التي لا تتقيد بباب خاص. في الأمام كتاب كان كيسة مالي حديثوان باب فان قمن، بل ما يستملح به وان اتمم إفتمو ويستعذب من الأحاديث، حديث الرا حديث وان اتمم إفتن. هيا مما أويتو قد سين جيجون. أيوة. والمثلث جمع منثور ضد المنظوم، أي الأحاديث التي لا تتقيد بباب خاص، وهو قد تعبير بالمنثورات استعارات مكانية تتبعها الاستعارات تخيلية. والملح والملاح بضم الميم وفتح اللام كسكراته ما يستملح والملاح ويستعذب من الأحاديث، حديث الروان التميم إفتم. أيه وأن جنتات تدكنا جرا ونور العين تدكنا جرا جتشوف سيقت صواب غرغدا. أيه. عن النواس بن سمعان رضي الله عنه قال أيه رسول الله صلى الله عليه وسلم إرجم ربي دبته الدجال دجال دبته ذات غداة صاحب غنم تكا واي دجال تاسوي فخفض فيه أتشكيس سغلي ساقد كبه ورفع حتى ظناه ورفع الفور أما اللي قرتني واي صدركا إسا كيستي حتى ظنناه حقا نتيار نتي أما اللي قرتني مقا نخلي جرى جنة حقا ندجال يا نتي أصمدو بجرى جنة حقا يا نتي. فلما روحنا إليه واتما ملي قرتني نديم نقم إسا عرف ذلك فينا دبيسا بيك فينا نكيستي. فقال ما شأنكم؟ من كمال المبالغة والتعظيم الذي أسمعهم صدرك قد إسار حاسوي. فلما روحنا إليه عرف قال ما شأنكم؟ قلنا يا رسول الله أي قلنا لجنة يا رسول الله يا أرقم ربي ذكرت الدجال دجال دبت تجرت الغداة غنمتنا هاسوي تجرت فخفضت فيه أمري إساء إساء كيسا قديك أبدي جرت ورفعت والفوت تجرت اللي حتى ظنناه في طائفة إكيست اللي قدفت اللي هي كلام وكيسا كما بر هاي حتى ظنناه هاقنتيانت في طائفة النخل مقا نخلي تناجر جنة هاقنتيانت. فقال نجد غير الدجال وانا ملي قلتني دجال ملي جروتي أخوفني عليكم سنرتي نصداتشيسا سنرتي صداتيا إن يخرج وأنا فيكم إن يخرج وكبوتات دجال سوى أنا فيكم هالا نسنكيس جرون فأنا حجيجه دونكم أنسان فلما دونكم سني أستي وإن يخرج ولست فيكم وإن يخرج كدجالكم بهتاتي ولست فيكم حال أنسنكيس تنتهنين فكل امرئ شفت نمات حجيج نفسه فلما لبو إساتي لبو فرا فالمهندن والله رب خليفتي بك بؤاكي على كل مسلم شوف مسلمة الردي إنه شاب قطط إنه دجال كن شاب درجة ملي قرتني قطط كيتش عدا شديد جعودة الشعر كرفيس ملي قرتني ججبات ججو كيتش عينه طافية عينه إجسا طافية باتورة كأني أشبهه أكوان نساء كان فكيسوت بعبد العزى بن قطن عبد العزى بن قطن أكوان فكيسوتي. فمن أدركه منكم نمني سن الرئيس ركبه فليقرأها قرأوا عليه سرتي فواتح سورة الكهف بسملة أما لي سورة الكهف سرتها قرأوا. إنه خارج كلة إني كن خارج بها خلة بين الشام والعراق جدو أما لي قرتني. Boola malee gartanii Shaamii fi kaarra Shaamii fi malee gartanii Iraaqii jidduun bayaadha. Qallatanii kaarra jechuun qallatanii. فعاث يمينا. Isma'iilutti hin jiru. خارج خلة من الشام. قال المسلم هي في نسخ بلادنا. هي إلى معناه خلة أي نزوله وحلوله وكذا، هي ببلادنا والذي رجوا سبب. هي كارة جت خلتني جدو بين الشام والعراق إن بيع. هي شيخ. ها. والله خليفتي على كل مسلم. والله ربي خليفتي بكبو أخي. بك بواقية. إيه. شكرا لك كم تربي بك بواقية جاجة. حديثك اسكت. ربين بكبو أخي كم جرا إساتر ناجر جت شوار سن ناجر غارا. أيه. فعاث يمينا وعاث شمالا. أيه. فعاث ملي قرتني أكيك يمينا وشمالا بتافي ملي قرتني مرقا. يا عباد الله، يا عباد الله، يا إرقموت ربي، يا قبروت ربي، فاثبتوا رقاء. قلنا يا رسول الله، قلنا يا رسول الله نجن يا إرقم ربي وما في الأرض، في الأرض ما لعمر إسادة تشيك ساقمت رجنان. قال 40 يوما. قيا 40 ترى. يوم كسنة. يوم قيا تكو كسنة أكوقاتي. ويوم كشهر. ويوم قيا تكو كشهر أكجئاتي. ويوم كجمعة جمعة. ويوم قيا تكو كجمعة أكجمعاتي. وسائر أيامه كأيامكم. وسائر شفت أما اللي قلتني هفان أيامه قيا سنرها كأيامكم أكقيا كالسنيتي. قلنا يا رسول الله، قلنا رجلنا يا إرقم ربي، فذلك اليوم الذي كسنة وياك وقات كوترسا أتكفينا في صلاة يوم، أتكفينا سنوجت في ويا سنكسة صلاة يوم، صلاة ويا تكات نوجيا. قال لا، قال لا سلسنين جيتو اقدروا له قدره. لكي قد في أمالي قرتني لكي صلاة تقول لكي قد أتكسي صلاة. قلنا يا رسول الله، قلنا نجن يا إرقم ربي، وما إسراعه ما لجرجر نساء ريفا نساء في الأرض دجي كيسة أقام ريفة قربان كل سبيد نساء أقام. قال كالغيث، قال نجدين كالغيث أكروباتي. استدبرته الريح، استدبرته كاسي أتشي سقر قلتو الريح بوبين أكبت أريتري روب بوبين يوجل قرد وصو أتسي قلتو بيتان الرتان لكاو صح؟ أيه كالغيث الغيث أكروبات. فيأتي على القوم، فيأتي ندف على القوم توتر فيدعوهم إساواما فيؤمنون به إسا سلسة أمنا ويستجيبون له إساف أواتا. فيأمر السماء سماء أجج فتمطر نروبدي والأرض دجيلني أجج فتنبت نمغرتي مغري جنان دجيني مرغتي روب جنان نمرو. فتروح عليهم سارحتهم، فتروح ندمت عليهم إسانرة سارحتهم ببان إساني أقوال ما كانت إرديرت وان دراتات الذرن كما ملي قرتني هرتيرا. فتروهم ندمت وأسبغه إسانرة بباتي ببان إساني هوري وان دران كمان جالا بايتا جيتشو ببان إساني إسانرة بايتا جيتشو ببان إساني بون إسان ببان جيتشو وان دراج على بايت وأسبغه دروعا برون إسيلي وان دراني على بكا تاتي. وأمده خواصر، وأمده وملي قلتني بلو تاتي قوتو تاتي خواصر كما كاليدا كان هند غرا قوتو تاتي جيتشو أكا غاري تقوفته. ثم يدعوهم بك سنرا ترابة تجرى سنرا دابة دي. ثم يأتي القوم يقسي تتدفا فيدعوهم إساواما فيردون عليه قوله إسرت دي بسنجة إساء. فينصرف عنهم. إسان الرا غرغرا. فيصبحون ممحلين. فيصبحون نبري صفة ممحلين ملي غرتني دبو حالتاني ليس بأيديهم شيء. بأيديهم شيء. حال هرك إساني تتي وان تكجر من أموالهم. قبين إساني إرى ور سديد أمو تلك واتاك غنمو يتبري صفة نمار كان قبا دنيا بد. ويمر بالخربة. ويمر دبر ملي غرتني بالخربة أونر غند أونتر فيقول له إسيدان جدا أخرجي كنوزك. باسي ملي غرتني دلبي كان كيسي كيستي أولا مكبين يقود فتتبعه كنوزها. فتتبعه إسجل دمتي كنوزها دلبين إسيدا كيعاسيب النخل. ممحلين هذا الترويش قال أمحل القوة إذا أصابهم المحل. أيه مالك كعياسيب النخل أكا موتي ملي قرتني كنيسات الجلدين موتي كنيسة بيتني موتي كنيسة موتي كجلك عامره أكا كنزين دل بين عند دوران أنت كيسات أولا بتوتين كجلك. وعليكم السلام ورحمة الله وبركاته. أيه نحل ذات النساء. ها؟ قوتو تاتي كلين يسيج جبراك وفته. ثم يدعو رجلا ممتلئا. ثم يدعو غسيني وما رجلا قربا ممتلئا قوتو كته شابا. درجة سكته فيضربه بالسيف. سيف داني سدايا. فيقطعه أما لي قرتني إسا مرا جزلتين أما لي قرتني كتا لمت سكوتا. رمية الغرض درب أما لي قرتني إيا وتسيمور كان قرنا دبرسا كان قرنا دبرسا. أي ثم يدعوه إيقسي سواما قرنا التلبر الداموري قرنا درب كتا كل قرنا درب. فيقبل أما لي قرتني أي غرغرا ويتهلل وجهه يضحك. حال أما لي قرتني كيف ته يضحك كلفا أي غرغرا كيف جت رابع مرة فبينما هو كذلك أجرفات كم ما جترم بكسين كم جافت دام ويتهلل كيف أيه جزلتين مو رمية ضربات قبل غرض التيجان ضربات إياه قرنا ضربة كان اللي أدان ضربة شو كما كمان تيجي سيدا بتة قط تران ولد دشة تمان نوف نبي جدا مرين ضربة كون ضربة رجال تكسر ويتهلل وجهه أي يستنير إفو ويظهر عليه أمارات السرور جمّة شو كلمة جمّة قالچين الداموري دربكم بكلمة الدامباسة سيفيدا ما ترى جاي بكلمة الدامباسة دربكم إفا ولد دبيرو فقلفا ممحلين دابو الغرض الغرض موت إياه دربت إياه جو الغرض الدلما إياه جزلتين كتالا إياه رمية الغرض يا رب أداني كتير دربات إياه إيه أسادة جاري جر بابا سندورة دبر سندورة كوزي. إما أراد سرعة نفوذ السيف فيه وتباعد ما بين الجزلتين، وإما إن في الكلام تقدير وتقدير فيقتله إصابة الغرض فيقتله الجزلتين. هي تكا. أطول ما كانت ذرا. ها؟ أطول ما كانت ذرا. ذرا نيم. الرهورتي وان دران تاتي جالتو. ذرا جتون. هورتي. بايعت جچور هوري. سارة هم سارة. عليهم سارحتهم هي المال السائم أطول ترجع عليهم حال ما مسألتهم كانت ذرا أي ترجع إليهم من المرأة أطول ألوانها عديمة السنام. أيوة قبل قدان ذاك مرة مرتفعة من السمن والشبع قفرها قولبوتا من الجبر ديرني سيكا دوري كتاب وأشبعه ضروعا أي أملأه بوتو كتات برؤون إسي لأطوله لكثرة اللبن آنان كيس بوتمه وأمده خواصرا أي لكثرة امتلائها من الشبع كلام إسي درير تججو هوريو بوتا كم دا يوقوفه كلي كانت تلقى بر. Akkas eeyyee. ما كانت درة Sanuma himu jirra abbaa obsee kenna maal jetta maal Kayacaasiibi nakli akka mootii kinniisaa. Mootii kinniisaa beektaa? Mootiin kinniisaa wayita ka'e kinniisni gaagura keessatti na buusa jala woo. Dajjaaliin duniyaan dachiidhaa kunuunsi yoo ta'e inni ganda duraan one kan namni irraa dhumate kana keessa bahe. Wanni achi keessa duraan awwaalamee jiru jaluma yaate akka mootii kinniisaa sanitti ol kaate. Rabbi beekaa ta'e ibtilaa aga. Ofi amma kalaas galtee fi itti mata. بينما هو كذلك فبينما هو كذلك osoma inni akkasi jiru إذ بعث الله تعالى عيسى ابن مريم عليه السلام إذ بعث الله ويتسرب بين أرجع عليهم سانرة عيسى ابن مريم فينزل عند المنارة البيضاء نبو أما لي قرتني منارة أدي برت شرقي دمشق شرقي دمشق بها دمشق كجرت بين مهرودتين شرقي سنزل فينزل منارة البيضاء شرقي دمشق وهي اليوم الموجودة شرقي دمشق الرأيون جرتي باكسون مناران سن وفي أين الحركات بين مهرودتين واضعا كفيه لعلهما جبريل وميكائيل ولم أرى. مناران إيه؟ المنارة البيضاء مالي منارة أدي أيه ما جت شرقية دمشق بين مهرودتين جدو أما لي قرتني فايلة ماني تك وشو فايلة ماني ما جت منارة منارة ما تسنجن نارما كان هذا إيه إيه وانغنا دفايه واضعا كفيه علامة جتشو بر منارة جتشو وانا علامة ملكت وانا كما سيدا سني بر دابتو بين إيه ها جدو فايلة ماني تتوچو فايلة مان إيه وهي الثوب المسبوق معروضة شنو علمتو أيه واضعا كفيه واضعا كايا هالتين كفيه يركي سالمان على أجنحة ملكين على أجنحة ملكين على أجنحة كولو ملائكة لمن ركايا هالتين أيه إذ طأطأ إذ طأطأ ويتسنق دبوس رأسه متى إساء قطر قطر مالك إذ طأطأ رأسه قطر إذ طأطأ رأسه قطر إذ طأطأ ويتقدبو إذا طأطأ جد إذنا إذا جد إذا طأطأ ويتقدبوس رأسه متى إساء قطر نجوبا وإذا رفعه وتئن الفور تحدر منه إسرائي فجمان جمان أما قرتني كاللؤلؤ فايني كاللؤلؤ أكا فايا أكا دوق آجرو جوجو إيه بيزا كان جد وراغا چوب بيزا ولدي بسراي يا كتين بلسي مدني أن مكن لا لانجر يا جمانوني مو جماوني نجرو جمانوني تحدر منه الجمان وهي حبات من الفضة وأن جمانة جيتشون وورك الرايا وسمال ما جرى جمانين وورك الرابو ورك أما يور راكرة كاسة وارك كاو وأنا ما وأنا مرة كبتي مثلا دورتي فر رئيس حسين نقل فول فر وأنا كلام في سوسات أكاسي كما تاري سوي تنول ديمو هاي وهي حبات من الفضة تصنع على هيئة اللؤلؤ الكبار هاي والمراد يتحدر منه الماء على هيئة اللؤلؤ في سقائه إذا نكست بشاوة تنول جدو أكوركي سنة الرئيس هاي فلا يحل لكافر فلا يحل حلالا تو لكافر كافرا يجد ريح نفسه يجد كأرجو ريح نفسه فولي لبو إساء إلا مات يود أملي ونفسه فولي نساء فور إساء ينتهي إلى حيث ينتهي نقا إلى حيث ينتهي هقا بوتاقا يطرفه طرفه قتشي نساء فيطلبه. فيطلبه إسا بربادا. حتى يدركه بباب لد. حقا ملي قلتني سرق أبوتي باب اللدتي. فيقتله. بلدة قريبة من بيت المقدس في فلسطين. لدان بيا فلسطين كسرتي بيت المقدس الراكلو. فيقتله. إسا أجيسا. ثم يأتي. ما دي أجيسا ورا كده كمان. أي ثم يأتي عيسى يقسي عيسى صلى الله عليه وسلم قوما توتت قد عصمهم الله منه. كرب إنسانتي سدجال الرا. فيمسح عن وجوههم. فيمسح نهاك عن وجوههم فول إساني الرا. ويحدثهم بدرجاتهم. ويحدثهم إساني توديس بدرجاتهم صدركا إساني جنة كيستي. فبينما هو كذلك. وسمع عيسى نكس الجرو إذ أوحى الله تعالى إلى عيسى صلى الله عليه وسلم. وتصرف بين بيسيس قد عيسى دا. إني قد أخرجت عبادا لي. إني قد أخرجت لقاء ملي قرتني أنباسي جرى قبروتان كيا. لا يداني كان دياني. لأحد بقتالهم. ملي لأحد تكون ما بقتالهم بساني لولت كان دياني. أي لا طاقة. هي. فحذر عبادي إلى الطور. فحرز تيسي ملي قرتني عبادي قبروتان كيا إلى الطور. قرى طور تيسي. ويبعث الله يأجوج ومأجوج. ويبعث الله ربي إني أرجع يأجوج ومأجوج وهم من كل حدب ينسلون. إسان شوف ملي قرتني غارا إرا قدياء بكون دا قديمة دي جر فوت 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 بكون دا. فيمر أوائلهم. فيمر ملي قرتني دبر أوائلهم درين إساني ور در بيني دبر على بحيرة بحر ملي قرتني بشانير. طبرية بحر طبرية ردبرا. فيشربون ما فيها. فيشربون ما فيها وان بحر طبرية كيس جرونهم دنيدوغان. ويمر آخرهم. ويمر ندبر آخرهم ببود لساني وردوبا نفو. فيقولون نجدا. لقد كان بهذه مرة. لقد كان دغاته جرى بهذه بوتات نت مرة يروتا كما أم بشان تو أي در جرانيا. ويحشر نبي الله عيسى صلى الله عليه وسلم. بل طبرية بلدة مطلة على البحر بحيرة بحر ربي يدرير في طرف الجبل وهي اليوم تحت سيطرة يهود لعنهم الله. أرقان ترى بيهودا جل جرتي وطهر الله البلاد منهم ومن أنصارهم وأشاعرهم ومحيبهم. هي إيه ولا دكتور ويدي ترت ورد دوبار نفهم دور بوتا تنبشان توري إيه دور بشان تجرا. ويسحر جي دافلن بكبشان ركو جني أرقام ريا مالكا درانغو دينغرتو. باب ستة تاندا. إيه؟ كوسلامة تغير والوقت توكو جري. إيه. كتاب ياجوج ماجوج كوبا تاسون جري. سيلال تسلال تجرا. ها؟ هون بكل حدب. ها؟ جدال بوتايم بهون منجر نبرانتر ريفتن. هم نبي. شدة بدوبا دي ساتي تقدم دي. أيه. إيه قد يساق ديف تبر. أدين طويلة إيه قد يسين جنة ولا دجال إنك سبانة إيسا دبر هذا دجال إنك سبانة إيسا دبر إيسا جرتا. هذا هو نتي أديسا دوبا ديبي. أيه. جدًا. ويحشر نبي الله عيسى عليه السلام. ويحشر نبي الله عيسى وأصحابه. ويحشر لمرفم نبي الله عيسى وأصحابه جمعا رسالة حتى يكون رأس الثور. أغا تود ملي قرتني رأس الثور متى سنقال لأحدهم دقو إسانيت خيرا تعالى من 100 دينار. دينار ملي قرتني دقو لأحد كل يوم تقو كيسانا قاف. فيرغب نبي الله عيسى صلى الله عليه وسلم. فيرغب نكجيلا ملي قرتني نبي الله عيسى في وأصحابه أصحاب إسان رضي الله عنهم. ربي سان الرجالة الله تعالى. قال ربي ولاني فيرسل الله تعالى عليهم. فيرسل الله ربي أرجع عليهم على إسان الرتي النغفة ملي قرتني رامو إرجع في رقابهم مرمى إساني كيستي. Yaajuuji maajuuji. فيصبحون فرسا Mali. فيصبحون فرسا Fayusbihuuna ammallee gartanii ni bariisifatan farsa dhumoo ta'anii bariisifatan. كموت نفس واحدة Kamawti nafsi waahidatin akka du'a lubbuu takkatti iditti. ثم يهبط نبي الله عيسى صلى الله Alayhi wasallam eegasii gadi bu'a Muusaa fi asaabaan isaa gara dachiidha duraan gaararratti ol yaate bar jala jarri. Muusaa fi asaabni eessatti ol yaa'an gaara xuuritti ol yaane jala. Jarri dachii kana keessa naannoytee jarri dachii guuttee wayita kana haga namni beelahee wayita cinqame rabbi irra kajeelanii maal jedha rabbiin maal godhare jara raammoo ma itti erga yaajuuji maajuuji raammoon achitti فرس كموت نفس faarsa dhumoo. فلا يجدون في الأرض فلا يجدون أرجا في الأرض دتشي كيستي موضع شبر موضع شبر بكا تاكو تكان أرجا دنگا جتشو جرتين قوت إلا ملأه زهمهم إلا ملأه يو إسا قوت ملأ زهمهم ريف إساني ونتنهم عجان إساني إنا جويت لفرة فيرغب نبي الله تعالى صلى الله عليه وسلم نبي الله إساني كجيل ربي إساني كجيل صحابة إساني الله تعالى كما ربي كجيلا فيرسل الله تعالى طيرا فيسر الله ربي إني أرقى طيرا اللاتي كأعناق البخت كعناق البخت أكا مرمى ملي قرتني دلوق على كجرو فتحملهم فتحملهم إسان باتي فتطرحهم جرى قورتي بر اللاتين أسير أبو فتي أجوجي توكو توكو فوق قورتي كتو نجي فتطرحهم إسان دربتي إلى حيث شاء الله حيث شاء الله بك ربي فرت إسان دربتي ويرسل الله عز وجل مطرا إيقا سي ربي جباتي قلتيني إرقى مطر الروبة لا يكن منه بيت لا يكن منه كيسر ملي قرتني انتي فمن بيت مدر من يملي قرتني بيجيدا ولا وبرين ولا وبر كما لي قرتني جبري دا كريفينسا فيغسل الأرض فيغسل الأرض ويغسل الأرض دجيري كروم سن حتى يتركها يتركها أكا سيدي سوتي كالزلقات أكا دقاق أرسا قريقا دي سوتي نجوج قل ليس جتشوار زلق عادتون الزلق عادتون ويلا مراء مستوتي قريقا كالزلقات نكا مستوتي مستوتي نبيتني مراء إفرقا أفهم كنتي afaan oromootiin hin jirtu yaajuuji maajuuji afaan oromootiin yaajuuji maajuuji hin jirtu. لا ما بني بني نوي كان. Hin beeknu afaan oromootiin hin dhageenye. Dajjaal afaan oromootiin maali? Dajjaal afaan oromootiin maali? Jallata. Ayyee maqaan kan qaba. ثم يقال للأرض ياجوج jechuun belbela jechuudha baasan belbela belbela ibiddaan beekanii arraba san ajajannaa jechuun ibiddi belbelte jechuudha belbela arraba ibiddaa jechuudha arrabni ibiddaa mul'atee tumaan dhabamaa bire jalleen akkasuma jechuudha laa yukinnu hin hafu hin tiifamu jechuu isarra beeytu badarin malli manni biyyeedhaa walaa wabari كأعناق البخت كأعناق البخت akka morma dalluu gaalaa mana simintootii fi mana biyyee jechuudha bara. بلوكيتا بيه Ni marfama. بيت مدر وهو الطين الصلب بيه ملي قرتني بلوكيتي ججو بيت مدر ولا وبرنين كبيه إلى خبو كبيه بكيف مججو ويوصل الأرض حتى يتركها كالزلقات من النكاء واللين هي كالزلقات كما استوت ججو مراء فرقا قريديس نتشي قل ليس جرانا ثم يقال للأرض ثم يقال يقاسي نجد أما للأرض دجين أنبتي ثمرتك أنبتي غرقلتي ثمرتك فريقا كي وردي بركتك أنبتي مغرسي ثمرتك فريقا كي وردي ديبسي بركتك بركتك بركاكا كي ديبسي فيومئذ تأكل العصابة فيومئذ قياسا تأكل نجاتي العصابة جماعان. من الرمانة. من الرمانة رمانة تكراني نياتي. ويستظلون. رمانة تكتي ويستذلون أما ليقتني بكحفها بالا إسيتي قاد سيفتا. ويبارك في الرسل. ويبارك أما ليقتني بركاني قد أما أي في الرسل. في الرسل أما ليقتني قرؤ كيساتي. حتى إن اللقحة حقا أما ليقتني دبرين تك من الإبل قال الرا لتكفي الفئام من الناس. جمعان مرة تاتي قيتوتي. واللقحة من البقر. واللقحة من البقر. دبرين تكهرر لتكفي القبيلة من الناس. وستك جيتنا مرة. واللقحة من الغنم. الممتون تكمل قتني رئيجة لتكفي الفخذ من الناس. قديدة تكو جيت المان أبا تكو جيتنا مرة. فبينما هم كذلك. وسما إسان كثير جرانو إذ بعث الله تعالى ربي نرغريها طيبة مبه بريدو تكفتأخذهم. إسان فرت تحت آباطهم. جل أما اللي قرتني بابا إساني سنتي. فتقبض روح كل مؤمن. فتقبض نفوت كل روح مؤمن. شوف أما اللي قرتني روحي مؤمنة وكل مسلم. شوف مسلمة فوتي. ويبقى شرار الناس. ويبقى نها فشرار الناس. بدا نمانها فيتهارجون فيها. قول كوكورنا ملي تهارج الحمر. والكريسة ملي قرتني هالرداك والقران جيتشو فعليهم تقوم الساعة. إسان رتك إيامان دابتي. يتهارجون تهارج الحمر جيتشو يجامع الرجال النساء. كدير ملي قرتني دوتي إدأم علانية بحضرة الناس. وصونا من أربو. أيه كما تفعل الحمير. أكما ملي قرتني هرين دلدوتي ولا يكترثون لذلك. سنيف وتك كاتان قبل. يا رب تشني. والقرآن. ونين سجرا. مالي. كروينا ما فلوكني أبو بين فوتوف غافس. اسمع أبو بين ولا سنتي سبب وصار. سببان دعاء أبو بين أمره. خلاص. إيه. فيها يتخرجون فيها. فيها عندك شيء كيست في الأرض. وقوله فيها مثلا تسلي أي قوله جج إساء خلة بين الشام والعراق. كجن سن أي طريق بينهما. خراج الدجل لماني تتي. وقوله عاث. كجن سن أشد الفساد. بدي درجة دتشي كيستني نحن وبدي أنجتشو. والذرى. كجن سن وهو أعالي الأسمنة. كجبن نسي ألته جتشو. ولا يعاسيب. وهو جمع ذروة. أيه. بدون ذلك روح إذا أدم. عليكم السلام. والعياسيب. عياسيب يعاسيب. واليعاسيب. يعاسيب جتون. ذكور النحل. ذكور النحل كرما ملك كنيساتي. وجزلتين. وجزلتين جزلتين جتون قطعتين. كتالما. والغرض. غرض جتون. الهدف الذي يرمى إليه بالنشاب. الغرض وملك الهدف وهي الذي يرمى إليه بالنشاب كت إيان كما ساتي تدربن قدام. أيه. ترى فرد القرآن أيه. أي يرميه رمية. أي يرميه سدربا رمية درب سكرمي النشاب. أكوان إي دربة مؤلى الهدف قرى وهيدتي وأن أبنت إيتي دربة. أكدت فوريز دربة يتوغامت. والمهرودة. مهرودة جتون. وهي الثوب المسبوغ. بين مهرودتين كجنة سنية. أي وهي الثوب المسبوغ هجوها اللمادة. سيف السرود جرى كريف سنية كسيدي. هدفي وان أبدي أتقارة دربة. قوله علامة تجربة. أيوة. قوله لا يداني. لا يداني كجد سن أي لا طاقة كندن ديني والنغف. والنغف. نغف جتون دود. دود. رامورا. وفرسا. كجد سن جمع فريس. جمع فريس. وهو القتيل. وهو القتيل. أجيفا ما وانتمه. والزلقة. زلقة كجد سن. وروي الزلقة. الزلفة. زلقة. زلقة. زلفة. أيه. وهي المراءات. وهي المراءات. وهي المراءات يسمى مستوتيدا. والعصابة. Mira ishilaaliidha afaan Oromootitti ifilaal immoo of argaa. Of argaa. Of argaa ifilaalii illee afaan Oromoodha. Hayyee. Maali? والإصابة Daawwitii sun beene. Daawwii jedhama. Daawwii? Daawwitii jedhe. Daawwitii ana yaalaa cabsite duri ijoolleen. Daawwitii. والعصابة Isaaba jechuun aljamaacatu jamaa warrislu rislii jechuun allabanu aanani. والعصابة الجماعة. Walliqaxatu واللقحة allabuunu اللبون dhaltii والفئام fi'aama jechuun aljamaacatu الجماعة جماعة. والخذف walfaqidu min annaasi والفخذ من الناس ka jenne sun duuna alqabiilatti gosaa asitti ibidda jechuu warra abbaa ibaluu ka jedhan gosaa asitti maaltu jira jedhan balbala jira balbala jira gosatti taane balbalatti ibiddi aane Ibiddi maali? Ibiddi gosa sana balbala. Gosti gosa Gosti gosaa balballi balbala. ibiddi ibidda jechuun warra abbaa ibaluu jedhan warra abbaa tokko ilmaan abbaa tokko adda addaa afaan oromootu hin beektu. Hin beekaa afaan Oromoo. Jecha kanan Jecha tana keessa wallattu ibidda baa baaba ibidda hin beeku muddasir haaji ibidda hin beeku Maaliif shaayidan? ibidda hin beektu. Isaan biyyi isaanii magaalaa laata? Ibidda kam jettan? Ati ibidda Mukarra isaanii. Kanaa miti. Ani isa beekaa bara ibidda. Ibiddi ka gosaatu jira gosa keessa. Inni garuu kana ibidda kana hin beeku. Ati hin beektu ibidda? Gosaa fi balbala. Ati gosatti maali? Gosatti maali? Halluu. Qaallu? Balbalattoo? Qaalluun ibidda hin qabdu jedhan garuu. Hin beeku. Bishaan malee. Laa balbala hoo qabdani? Balbala beektu? Balbala hoo? Eh. Balbala lama qaba. Asii seenanii achiin ba'an gaa. Halluu keessa maali jecha? Eh? Halluu keessa hoo maali jecha? Halluu jabaaltu beekalee inni waan beeku. Jabaaltu qaallu. Waaqa hojii Jamaal qaalluu miti asa? Tarsiidha. Gaadilla. Wallaahi. Igoora sana. Walitti qulleen kun dheeraa. Dabal. Qonquleen dheerata. Ayyee. Baay'ee waan dheeraa daqiiqaa 40 deema. Kan beekamu sun yookaan wali. Rabii ibnu Firaash kana gara. عن ربعي بن حراش قال Ayyee jedhe انطلقت مع ابن مسعود الأنصاري إلى حذيفة بن اليمان gara حذيفة بن اليمان deemne. فقال له قالوا أبو مسعود أبا مسعود ni jedheen. حدثني ما سمعت من رسول الله صلى الله عليه وسلم ورسول ربي irraa dhageette natti odeessi dajjaali dajjaaliin قال keessatti. إن الدجال قال ni يخرج jedheen إن الدجال دجال يخرج ni baya وإن معه isa waliin maa'an ونارا bishaanii fi ibidda waliin jira. أما الذي يراه الناس الناس wani namni ماء argu maa'an bishaan ta'utti wani namni argu. فنار فنار تحرق ibidda nama gubduu وأما الذي يراه الناس نارا wani namni ammallee gartanii ibidda ta'utti argu maa'un baaridun cadabun bishaan ammallee gartanii qabbanaawaa mi'aawaa. فمن أدركه منكم فمن أدركه نمني سدقب منكم سنرى نمني دجال نقب فليقع في الذي يراه نارا كإبدته يا دسنا كيس صحابو ججون سحابرته فإنه ماء عذب طيب إني بشان ملي قرتني مئاوى بريدا دا. فقال أبو مسعود أبا مسعود نجري وأنا قد سمعته وأنا نقا قد سمعته نقا إسا يجرى متفق عليه ولي قال البخاري مسلم. ألو ألو وعليكم السلام ورحمة الله وبركاته. الحمد لله. قرأت رجل قرأت رجل قرأت رجل قرأت رجل إيش إن شاء الله إيش إن شاء الله إن شاء الله إيش إن شاء الله طيب ضد الكدير في كل حديث حديث كان رمال تعظيم فتنة الدجال ليحذره أهل الإيمان ور إيمانا كربقته يعطي الدجال من خوارق العادات ما لا يحدث لغيره. خوارق العادات يجوان مرة أداك أبا دجال وأنا من الكان قم يأتي الدجال الناس بما يحبون وأنا رجالة ما في داء ويكرهون بالماء والنار فالناس بعادتهم يكرهون النار ويحبون الماء العذب وهو معه هذان النوعان وذكر لمن قبتين الدجال ماؤه نار وناره ماء عذب بشان ibidda ibiddi bishaan وهو لا يملك إلا الصورة في الظاهر ولكنه في الحقيقة مغايرة لذلك وهذا دليل على أن الدجال يتعاطى السحر. Falfala dalagaa qaalichi. Li'anna sihra huwa taghyiiru lissuurati alkhaarijiyya. Falfalli maali? Waan ala jiru kana jijjiiruudhaa mire keessi isaa waan biraati. قال تعالى يصف صنيعة سهرة فرعون فإذا حبالهم وعصيهم يخيل إليه من سحرهم أنها تسعى. Ulee fi haadha barwanni yoo qabdee ilaalte wanni ulee fi haadha garuu gubbaa kana maal fakkaatire jawwee fi waan biraa kan hayyee. وقال سحروا أعين الناس واسترهبوهم وجاءوا بسحر عجيب. هاي حوارث الإنسان قد تخدعه، هذا أمر معلوم بالضرورة، ولذلك ما أخبره به الشارع من أمر الدجال يؤكد ذلك. فالذي يراه الناس نارا فماء بارد، والذي يراه الناس ماء فنار محرقة. ينبغي على من أدرك فتنة الدجال نبر باج سنما فتنة الدجال لك أمرتي وراء ذلك أن يقع في الذي يراه نارا ومن بالدسم فكاتو سن كيسا سينيو دجال كرك عبد تاتي فإنه عذب طيب سمي آوى بشان غاريدا رسول الله صلى الله عليه وسلم. أجل. Kaasayyoo akkas fakkeesse sama irraa rooba roobsuu akkamitti danda'e Islaam rabbiitiin. بالله الدين ابتلاء قبل. Maal kan hin حديث عمرو.